السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Bonjour, aujourd'hui on va voir une question sur la résolution des équations avec la racine carrée. Alors comme vous voyez ici, on a une équation avec la racine carrée. On a racine carrée de x plus 1 plus 5 plus racine carrée de 20 moins x égale à 7. Donc on va faire pour résoudre cette équation. Alors بالنسبة لهاد المعادلة هي معادلة حاجة حيت كنشوفوا لا راسين كاري حيت كنشوفوا الجذر المربع. دونك كيفاش غادي نحاول نحيدو هذا الجذر المربع بطبيعة الحال برفع كلا الطرفين إلى أس 2، يعني رفع الدرجة الثانية كلا الطرفين. دونك كيفاش غنديرو؟ أول حاجة غنحسبو جذر مربع x زائد 5 زائد جذر مربع 20 ناقص x تساوي 7. دونك غنرفعو هاد الطرف أس 2. Et encore pour l'autre côté, on va le lever au carré. Donc on va faire ça, c'est la densité au macabre numéro 1. المتطابقة الهامة الأولى. Donc غنشرو هاد المتطابقة الهامة en utilisant les propriétés bien les densités au macabre numéro 1. Donc c'est racine carrée de x plus 5 au carré plus 2 fois racine carrée de x plus 5 fois racine carrée de 20 moins x plus racine carrée de 20 moins x, le tout au carré, égale, bien sûr, 7 au carré, c'est 49. Et si on a utilisé le densité au macabre numéro 1, c'est a plus b, le tout au carré égale, c'est a au carré plus b au carré plus 2ab, ou bien plus 2ab plus b au carré. Donc, تبقنا هاد الخاصية ديال المتطابقة الهامة بالنسبة لهاد الطرف الأول ديال المعادلة. دونك من بعد كنعرفو بأن بالنسبة للجذر المربع إلا كان عندي جذر مربع أ بكل أس 2 فهو كذلك يساوي لنا جذر مربع أ. وإلا كان عندي راسين كاري دو أ لو تو أو كاري سي إكزاكتومون أ. دونك هاد الجوج متساويات عندهم نفس النتيجة اللي هي بطبيعة الحال أ. هنا كنهضرو على أ يخصو يكون موجب. دونك لو أ ici est positif. Alors, d'abord on va utiliser ça, cette propriété pour ce terme-là et pour ce terme. Donc on aura ça, c'est x plus 5. Donc le cas avec la racine carrée, a c'est-à-dire هاد الأس 2 مع الجذر كيمشي كيبقى ليا فقط x زائد 5. De la même manière pour ça. Donc le carré avec la racine carrée, a éliminé bien supprimé, il reste 20 moins x. Bien sûr l'autre côté c'est 49. Alors pour ça, on va utiliser d'abord une propriété des racines carrées, c'est si on a par exemple racine carrée de A fois racine carrée de B, alors ça égale à racine carrée de A fois B. Donc exactement ce qu'on va faire pour ce terme. Donc غنخدمو هاد الخاصية هادي خاصية الجذر المربعة. دونك بالنسبة لهاد الحد غنخدمو هاد الخاصية هادي. دونك عندي هنايا 2 جذر مربع x زائد 5 في جذر مربع 20 ناقص x. دونك هي جذر مربع x زائد 5 عامل ل 20 ناقص x. دونك شنو درنا؟ جمعنا هاد الجزئين اولا هاد العاملين داخل الجذر. الوغ من بعد غنزيدو نبسطو هاد الكتابة. بطبيعة الحال اون فا اسومبلي تاع انصومبلاب. الحدود المتشابهة هنايا عندي x ناقص x. دونك مجموع عددين متقابلين هو صفر. دونك كتبقى ليا 5 زائد 20 هي 25 زائد 2. بالنسبة لهنا غنشرو مباشرة. Donc on a ici la double descriptivité, donc on va développer ça. C'est x fois 20 c'est 20x moins x fois x c'est x au carré et 5 fois 20 c'est 100 et encore 5 fois moins x c'est moins x. Tout ça dedans la racine carrée égale 49. Alors on va transformer ça maintenant voilà à l'autre côté. Donc غنحولوا هذا العدد للطرف الآخر. دونك شنو غيبقى لي هنايا؟ غيبقى لي 2 جذر مربع 20 x ناقص x هي 19 x. باردون هنا ناقص 5 x. دونك 20 x ناقص 5 x هي 15 x ناقص x أس 2 زائد 100. دونك الطرف الثاني شنو غيبقى؟
49 قلنا نحولوا هذا العدد للطرف الآخر دونك غتعطينا ناقص 25. دونك نكملوا التبسيط. 2 جذر مربع 15 إكس ناقص إكس أس 2 زائد 100 تساوي 49 ناقص 25 هي 24. من بعد غنقسم كلا الطرفين على 2 للتبسيط. دونك غتمشي ليا 2 غتبقى racine carré de 15x moins x au carré plus 100. Donc égale 24 sur 2, c'est exactement 12. Alors après, pour élever cette racine carrée, donc on va, bien sûr, on va élever au carré. Donc ça, c'est au carré et ça, c'est au carré. Alors, bien sûr qu'on va discuter selon les cas de ce nombre de dans la racine carrée, c'est-à-dire il faut ça, il faut que ce soit positif, c'est-à-dire soit donc 15x moins x au carré plus 100 supérieur ou égal à 0. Sinon, cette équation-là n'a pas de sens. C'est-à-dire, خص يكون هذا العدد اللي داخل الجذر خصو يكون موجب. علاش؟ لأن كنعرف بأن أي عدد داخل الجذر خصو يكون موجب. أي عدد داخل الجذر خصو يكون موجب، يعني ما يمكنش يكون عندي عدد سالب داخل الجذر. دونك إلا كان عندي عدد سالب فهذه المعادلة ليس لها حل أو لا ليس لها معنى. دونك هذه الكتابة هذه ليس لها معنى. دونك بطبيعة الحال غنرفع قوس الاستثناء هنا. دونك شنو غيبقى ليا؟ 15x moins x au carré plus 100 égale à 12. Au carré, c'est 144. C'est bon? Donc, ça revient bien sûr à résoudre une équation du deuxième degré. Donc, on va essayer de faire intervenir l'identité remarquable numéro 1 ou bien 2. Donc, d'abord, on va transformer tous les nombres à l'autre côté. Soit on va transformer 144 à ce côté-là, ou bien les autres à l'autre côté. Donc, c'est bon, on va transformer 124 à l'autre côté. Donc, c'est 15x moins x au carré plus 100 moins 144 égale à 0, bien sûr. On va simplifier ça. Donc, on va regrouper ou bien réordonner ces termes-là. Donc, on aura c'est moins x au carré plus 15x plus 100 moins 144, c'est moins 44 égale à 0. Alors, bien sûr que ça, on peut multiplier les deux membres de cette égalité, ou bien de cette équation, par moins 1. Donc, si on a multiplié ici par moins 1, donc ce serait x au carré moins 15x plus 44 égale à 0 fois moins 1, c'est exactement 0. Donc, هنا فقط ضربنا كلا الطرفين في ناقص 1. دونك إلا ضربت ثانية في ناقص 1 يعطيني إكس أس 2، ضربت ثانية في ناقص 1 تعطيني ناقص 15 إكس، ضربت ثانية في ناقص 1 تولي ليا زائد 44. الطرف الآخر ناقص 1 في صفر هي صفر. alors من بعد غنحاولوا بطبيعة الحال نحاولوا نعملوا هذا الطرف هذا. كيفاش غنحاولوا نعملوا؟ دونك غنحاولوا نبينوا الحدود ديال المتطابقة الهامة. دونك المتطابقة الهامة أنا غنخدم المتطابقة الهامة الثانية. علاش؟ لأن عندي هنا ناقص. دونك غنحاول الحد الأول هو إكس أس 2 ناقص. دونك غنحاول نخرج لي تيرم قلنا دو ليدونسيتي روماركابل نيميرو 2. دونك خصني واحد 2 fois un nombre fois un autre nombre, c'est-à-dire le premier nombre soit c'est x et on va voir le deuxième nombre شنو غيكون. donc plus un autre nombre. Alors on va voir les deux nombres qu'on va faire pour trouver ces deux nombres. Donc d'abord on est ici multiplié par 2 mais on a juste 15. Donc on va faire ça. Donc c'est 15. On a multiplié ici par 2 donc on va diviser par 2. Alors ce terme-là, c'est exactement 15x, puisque 2x fois 15 sur 2, donc on va simplifier à x et on va tomber sur moins 15x. C'est bon? Alors d'abord, pour continuer à faire montrer les termes de l'identité remarquable, donc on va... Alors bien sûr, les termes de l'identité remarquable numéro 2, c'est
Donc le premier nombre au carré moins 2 fois le premier nombre fois le deuxième nombre. Plus le deuxième nombre au carré. C'est-à-dire on aura c'est 15 sur 2, le tout au carré. Alors, comme vous voyez ici, on a ce terme-là. Donc, on a ajouté ce terme-là. Donc, pour ne pas, bien sûr, changer l'équation, on va retrancher 15 sur 2, le tout au carré. Et après, bien sûr, plus 44 égale à 0. Alors, ça, bien sûr, c'est l'identité remarquable مستطابقة الهامة الثانية. Donc, الحد الأول هو x ناقص 15 على 2 كل أس 2. جيد. Donc, من بعد غنحسبوا هذه ناقص. Alors, ça, 15 au carré, c'est 225 sur 4 moins, pardon, plus. Alors, on va encore ça sur 1, donc on va multiplier par 4 pour les réduire au même dénominateur. تحيد المقام دونك هنا عندي على 1 دونك غنضرب في 4 دونك هنا غتعطيني سي 100 و فوالا دونك 160 176. Alors tout égale à 0. Après ça c'est x moins 15 sur 2 le tout au carré moins le tout sur 4 bien sûr et on a ça 225 donc moins 225 plus 176 donc c'est combien? C'est moins donc ça va rester combien? C'est 25 avec 24 c'est 49 égale à 0 donc moins 49 sur 4. Alors comme vous voyez ici, ça c'est l'identité remarquable numéro 3. Donc on peut la factoriser, c'est-à-dire x moins 15 sur 2, le tout au carré, moins, ça c'est 7 sur 2, le tout au carré, égale à 0. Donc après, donc, la factorisation de cette identité remarquable, c'est x moins 15 sur 2, le premier terme, moins le deuxième terme, en facteur, le premier terme, plus le deuxième terme. Ça égale à 0. On peut supprimer les parenthèses ici puisque elle précède par un signe positif. Alors, pour ça, donc on va simplifier. Alors, c'est x moins 15 moins 7, c'est moins, pardon, le tout sur 2, donc 15 plus 7, c'est 22. C'est bon? En facteur, x moins 15 plus 7, c'est donc moins 15 plus 7, c'est 8. Donc moins 8 sur 2 égale à 0. Alors ça fois ça égale à 0. عندي الجداء منعدم يعني أن أحد العاملين يساوي صفر. يعني on a ici le produit nu, c'est-à-dire l'un des deux facteurs est nu. C'est-à-dire soit x moins 22 sur 2, c'est exactement 11. Ça égale à 0. Ou bien, alors x moins 8 sur 2. 8 sur 2, c'est 4. Donc, moins 4 égale à 0. C'est-à-dire que x égale à 11 ou bien x égale à 4. Donc les solutions de cette équation sont 11 et 4. Alors d'abord, il faut revenir à cette inégalité-là. Alors quand on a cette égalité est correcte. Alors, pour x égale à 11, ou bien pour x égale à 4, d'abord les solutions de cette équation. Il faut d'abord vérifier ces solutions-là, vérifier cette inégalité. Alors باش نحددوا الحلول ديال هذه المعادله اللي هما اللي لقينا هنايا 11 و 4 دونك خصني نرجع لهاد المتفاوته هذه نشوف واش كيحققوا لي هاد الحلول اللي لقيت واش كيحققوا لي هاد المتفاوته. دونك غنشوف الا واحد فيهم كيحقق لي متفاوته فهو اللي غيكون حل، الا بجوجهم كيحققوا لي متفاوته ف كذلك غيكونوا حلول هاد المعادله هما 11 و 4. الا كان حتى شي واحد في هادو ما كيحقق لي هاد المتفاوته فهاد المعادله ليس لها حل. دونك كيفاش غنديروا؟ اول حاجه باش نعرفوا هاد العدد هذا واش موجب ولا سالب، دونك غنرجع نحاول نعمل هاد العدد هذا.
دونك 15 إكس ناقص إكس أس 2 زائد 100 أكبر من أو يساوي صفر. دونك نحاول نعمل هاد الطرف هذا ونشوف. دونك جي فاس سا نحاول نكتب هاد العدد. دونك ناقص إكس أس 2 زائد 15 إكس زائد 100. ألوغ نحاول نعملها كيما درنا هنايا بالنسبة لهاد المعادلة اللي درناها قبيلات. دونك هذه مسافة خص يكون هاد العدد أكبر من أو يساوي صفر. دونك أول حاجة غنحيد هاد الناقص هاد. دونك غنضرب هاد الطرفين بجوج غنضربهم في ناقص واحد. دونك شنو غيرجع عندي؟ غيرجع عندي إكس أس 2 ناقص 15 إكس ناقص 100. بطبيعة الحال هنا عندي أكبر من أو يساوي غترجع أصغر من أو يساوي صفر. علاش؟ لأن ضربت في عدد سالب دونك غنقلب الرمز. ألوغ بالنسبة لهادي بنفس الطريقة نحاولو نبينو حدود المتطابقة الهامة الثانية اللي هي العدد الأول ولا الحد الأول هو إكس أس 2 ناقص 2 مضروبة في دونك الحد الأول هو إكس قلنا مضروب في الحد الثاني غيكون هو 15 على 2. علاش؟ دونك ضربت هنايا في 2 دونك غنقسم على 2 باش ما يتغيرلياش هاد العدد. دونك زائد 15 على 2 نعم أس 2. دونك زدت هنايا 15 على 2 يكون أس 2 دونك غنقصها. وبطبيعة الحال باقي عندي هنايا ناقص 100. دونك هادشي كامل خصو يكون سالب. ألوغ هادي قلنا المتطابقة الهامة الثانية دونك اللي هي إكس ناقص 15 على 2 الكل أس 2 ناقص. ألوغ غنحسبو هادي 100 هي 100 على 1. هنا عندي 15 أس 2 هي 225 على 4 دونك 2 أس 2 هي 4. ثم ناقص 100 على 1 هي 400 على 4 دائما أصغر من أو يساوي صفر. دونك دائما كتبقى هادي ناقص 15 على 2 الكل أس 2 ناقص الكل على 4 ناقص 225 ناقص 400 هي ناقص 625. ألوغ هادشي خصو يكون دائما سالب. ألوغ هادي المتطابقة الهامة الثالثة دونك اللي هي إكس ناقص 15 على 2 الكل أس 2 ناقص 625 هي 25 الكل على 4 على 2 الكل أس 2 أصغر من أو يساوي صفر. دونك هادي قلنا المتطابقة الهامة الثالثة دونك اللي هي إكس ناقص 15 على 2 ناقص 25 على 2 عامل ل إكس ناقص 15 على 2 زائد 25 على 2 أصغر من أو يساوي صفر. ألوغ دونك نقدر نحيد هاد متفاوتة. دونك من بعد شنو غتعطيني؟ دونك غنزيد نبسط هادشي. دونك إكس ناقص 15 ناقص 25 هي ناقص 40 على 2 عامل ل دونك هنا نفس الشيء ناقص 15 زائد 25 هي زائد 10. دونك زائد 10 على 2 أصغر من أو يساوي صفر. لأن إكس خصها تكون ناقص 20 عامل ل إكس زائد 5 خصها تكون سالبة. أو عندي جداء عددين سالب ولا جداء عددين دونك الجداء ديال عددين سالب يعني أن لهما إشارتين مختلفتين. يعني سواء x moins 20 négatif et x plus 5 positif ou bien x moins 20 positif et x plus 5 est négatif. C'est bon? Donc on dit le produit de deux nombres est négatif, c'est-à-dire l'un des deux, ou bien ils ont deux signes différents. يعني إما هذا العدد دونك سالب والآخر موجب، أو هذا العدد موجب والآخر سالب. دونك غنزيدو نبسطو هاد الكتابة. شنو كتعني؟ بأن إكس هنا غيكون صغر من 20 أو يساوي 20، أو إكس هو إكس أكبر من أو يساوي 5، أو دونك هنايا إي، أو بيان دونك إكس كبر من أو يساوي 20 و إكس أصغر من أو يساوي ناقص 5. دونك نرجع للحلول.
قلت الحلول خصهم يكونوا كيتحققوا ليا. دونك اما يكونوا في هاد ضمن هاد سميتو هاد الاعداد هاد المتفاوتات كيحققوا لي هاد المتفاوتات بجوج، او لا كيحققوا لي هاد المتفاوتات بجوج. بطبيعه الحال الا خدينا اكس كيساوي لنا 11، دونك بطبيعه الحال 11 صغار من 20 وكذلك كبر من 5. دونك الحل الاول كيتحقق ليا. الحل الثاني 4 هي ليست اكبر من 5 ولكنها اصغر من 20. دونك بالنسبه للحل الثاني انا ما كيتحقق لياش. ولا دونك خصني نشوف كلا طرف، يعني نشوف الحل الثاني واش غيكون هنايا. دونك ولا اش عندي هنا اكس كبر من او يساوي 20. الا خديت مثلا 11، دونك 11 ما كبرش من 20 ولكن وما صغرش من ناقص 5. ولكن 4 الا خديت 4 واش كبر من 20؟ لا. واش صغر من 5؟ لا. دونك الحل الثاني اللي هو 4، دونك 4 ما كيحقق ليا لا هنا ولا هنا، يعني ما كاين لا في هاد المتفاوتات بجوج ما كيحقق لياش لا هاد المتفاوتات بجوج ولا هاد المتفاوتات بجوج. وبالتالي فهاد العدد هذا ليس حل للمعادله. علاش؟ لانني الا عوضت ب 4 فغنلقى بطبيعه الحال بالنسبه للمتفاوتات اللي لقيت قبيلات ليست محققه، يعني بان داخل الجذر خصو يكون سالب اللي هو لقينا قبيلات هو جذر مربع 15 اكس ناقص اكس زائد 100. باش يكون هاد المعادله عندها معنى خص يكون هاد العدد موجب. الو فوقاش غيكون موجب هاد العدد؟ دونك غيكون موجب الا كان هاد الشيء سالب، يعني ضربنا هنا في ناقص 1. دونك رجعنا لهنايا خص يكون هاد الشيء سالب. الو فوقاش هاد الشيء غيكون سالب؟ احنا عملنا هذا، دونك هو اكس ناقص 20 عامل اكس زائد 5. فوقاش غيكون هذا سالب؟ الا كان الجداء ديال هادو سالب. فوقاش؟ الا كان هذا موجب وهذا سالب، او هذا سالب وهذا موجب. دونك لقينا بالنسبه للحلول اللي لقينا بالنسبه لهذه المعادله، لقينا بانه كيتحققوا فقط بالنسبه لاكس كيساوي 11 كيتحقق بالنسبه لهذا المتفاوت. بما ان عندي هنايا هو هنا بالنسبه لهذا هو يعني كيتحقق ليا في هذه المتفاوته هذه ولا هذه. دونك واخا ما كيتحققش هنا راه كيتحقق هنا. دونك هذا راه حل بالنسبه للمعادله ديالنا. دونك حلول هذه المعادله، دونك لي سوليسيون donc les solutions ou bien la solution اللي عندي هنايا voilà. Donc la solution de cette équation est 11. C'est bon? Donc ça, pour cette question là, on va prendre une autre question.